voilà le diapo 4. Le diapo 4, comme je vous ai dit, diapo lifet, nous avons l'occasion d'expliquer un petit peu la direction de propagation, etc. Regardez, par exemple, عندكم الفوق deux exemples de polarisation مختلفين. اللي راه à gauche سميته polarisation ماشي سميته يسميوه polarisation transverse électrique TES. qui تكون transverse يديروا le symbole S. Qu'est-ce que ça veut dire transverse? On va parler. Donc polarisation à droite, polarisation transverse magnétique TM P. Donc TM transverse magnétique TM. Généralement ils utilisent le symbole P, mais ils utilisent TM. Ou TE transverse électrique ils utilisent le symbole S. D'accord. هنا شوفوا par exemple غادي ندي un exemple اللي راه à droite راه باين خير راه plus clair على à gauche. اللي راه à droite شوفوا مليح. Le vecteur EI شفتوه EI راه لاصق في البلان الورقة. حنا الورقة هذه لو ديابو هو لو بلان تاعي اللي نهضر عليه. HI c'est quoi? HI ce n'est pas le champ magnétique. C'est un champ qui est quelquefois proportionnel au champ magnétique. هي في الحقيقة في الفيزيك du solide surtout c'est pas le champ magnétique اللي نخدموا به. C'est ce qu'on appelle le champ excitation magnétique. هذا HI عندها علاقة مع B. H عندها علاقة مع B. Je vais pas m'attarder là-dessus. Ce qu'on appelle H c'est l'excitation magnétique. حنا ما غاديش نهضروا بزاف. H on va dire que c'est le champ magnétique, hein? C'est le champ excitation magnétique. ما ندخلوش في التفاصيل بزاف. وال E c'est le champ électrique. D'accord. ال E شوفوا ال E هنا راه parallèle راه لاصق في الورقة. راه لاصق في الديابو. C'est-à-dire que راه محمول على le plan تاع لا ديابو تاع الورقة. La direction تاعها شوفوا كيفاش دايرة. La direction elle est fixe. بصح هو il se propage كيفاش؟ Il se propage suivant هذا l'axe θ I. شوفوا l'angle θ I. Il se propage suivant KI. شفتوا ال KI؟ Le vecteur d'onde KI هو اللي يعطينا la direction de propagation. بصح ال EI ما راهش parallèle l'axe هذاك. C'est ce que je voulais dire في الاسيطات اللي فاتت. في الاسيطات اللي فاتت قلت لكم يقد لو شون يكون عنده دو كومبوزونت او اكس او واي بصح يكون يتبروباج اسمه يتنقل سويفون ديريكسيون او زد. كما هنا حنا نشوفوا الاو راه يشوف راه شوفوا لا ديريكسيون تاعه راه بيربونديكولار لكاي بيربونديكولار لكاي وراه بصح هو راه يتحرك هذاك لو بوين اللي راه فيه او اي راه يتحرك ويضرب ويهود كاع لتحت. دونك راه يتحرك سويفون كاي. الاش اي تاني الاش اي راني راسم غير نقطه تما راه بيربونديكولار للديابوزيتيف خارج منها ولا داخل مانيش عاقل هذا لو سامبل دائما تخلط فيه ملي كنت اتيديون تخلط فيه. داكور. الوغ الاش اي راه بيربونديكولار للديابوزيتيف. داكور. خارج ولا داخل مانيش عاقل بون سي با غراف سي با امبورطون هنايا. داكور. الوغ بصح راه يتحرك هذاك لو بوين راه يتحرك سويفون كاي. دونك هنا جو في با دونك جو في ماريتي لا. Je résume, يقد يكون عندي un champ électrique ولا magnétique عنده deux composantes EX et Y بصح يتحرك suivant la direction Z. هذه غير باش نشرح تاع الديابو اللي فات. Donc vous pouvez maintenant faire une pause مثلا وتوليو الراو تعاود vous relisez ou là vous réentendez vous réécoutez شا قلت من قبل pour si vous n'avez pas compris. D'accord. Donc هنا نعاود هنا علاش à gauche نقولوا transverse électrique ياك لو شيما تاع اليسار نقولوا ترانسفيرس الكتريك والشيما تاع اليمين نقولوا ترانسفيرس ماغنيتيك تو سامبلومون باسكو في الشيما تاع اليسار شوفوا لو شون الكتريك راه عمودي وخارج ولا داخل. والله ماني عاقل هذه نسيت باش نريفيزي قبل ما ندير هذا الفيديو. غير سمحوا لي جو في فير حاجه بات في الفيديو ما جو با فيريفي ما عنديش الوقت. دونك او اي هنا اي راه عمودي خارج ولا داخل من الديابو من لو بلون تاع من الورقه. هنا على بها نقولوا ترانسفيرس الكتريك. وفي الاخرى في الشيما اللي راه على اليمين سي لو شون ماغنيتيك. في الحقيقه سي لو شون اكسيتاسيون ماغنيتيك اللي راه خارج نقولوا ترانسفيرس ماغنيتيك. هذا ما كان تسميات على هذه. دونك عندنا دو كا هادو بوسيبل. الاول اللي على اليسار نقولوا له بولاريزاسيون ترانسفيرس الكتريك تي او بصح عموما في الكتوبه وكاع لي سبيسياليست يقولوا بولاريزاسيون اس. والاخر اللي على اليمين
بولاريزاسيون ترانسفيرس ماغنيتيك يقولوا عموما تي ام، ولا بصح في الحقيقه لي سبيسياليست يستعملوا يقولوا بولاريزاسيون بي. دونك كي تقراو بولاريزاسيون بي ولا بولاريزاسيون اس maintenant vous savez ce que c'est. علاه درنا لي دو كا باسكو لي كويفيسيون دو ريفليكسيون دو ترانسميسيون ما يكتبوش كيف كيف، هذا مكان. بون شوفوا دون لو كا تاع البولاريزاسيون اس راني نديرها بالبلو فونسي في الطابلو اللي راه قدامكم بلو فونسي، وفي لو كا تاع بولاريزاسيون بي راني نديرها بالبلو كلير. كاين ان كالكول في لوبتيك اون كالكول سكون ابل لي كويفيسيون دو فرينيل. كاين كويفيسيون دو ريفليكسيون وكاين كويفيسيون دو ترانسميسيون. il ne faut pas confondre مثلا كويفيسيون دو ريفليكسيون مع فاكتور دو ريفليكسيون. هذه عقلوا عليها، ça peut faire l'objet d'une question في QCM ولا d'un calcul. نقول لك calculer les coefficients de réflexion ما تروحش calculer les facteurs de réflexion. دونك عقلوا كاين هنا كاين اون نيونس، كاين مشكله خصكم واحد اللي راه فاهم ما غاديش يوقع لها بروبليم. اللي ما راهش فاهم اللي ما يقراش ما يريفيزيش يفا تروفي غادي يغلط بالك. داكور دونك ne pas confondre coefficient مع facteur. كاين coefficient de réflexion وكاين facteur de réflexion، كاين coefficient de transmission وكاين facteur de transmission. في لو طابلو هذا راني نعطيكم لي coefficients فقط de réflexion et de transmission. Donc شوفوا à gauche راني نعطيكم le coefficient de réflexion تاع البولاريزاسيون اس راها مكتوبه ان اي في كوزينوس تيتا اي موان ان تي كوس تيتا تي سور ان اي كوس تيتا اي بلس ان تي كوس تيتا تي. نشرح غير هاد لا فورمول وخلينا ما نشرحهمش. ان اي و ان تي سو سون لي انديس دو ريفراكسيون. الاي تاع لو بلان دانسيدونس و ان تي تاع لو بلان تاع الديفراكسيون تاع الميليو دو ديفراكسيون، والان اي تاع لو ميليو دانسيدونس. وكاين بلان دانسيدونس اللي يوصل بيناتهم. تيتا اي راه باين في الشيما، تيتا اي سي لونغل دانسيدونس زاوية الورود، و تيتا تي سي لونغل دو ديفراكسيون راه لتحت يجي لتحت. و تيتا ار est égal généralement تيتا اي، يعني est égal تيتا اي ce qu'on appelle les ماشي généralement il est égal تيتا اي c'est les relations de Fresnel. D'accord, et qu'on peut démontrer l'optique de Fourier, l'optique les ondes électromagnétiques. Le coefficient de transmission راه لتحت مكتوب لتحت، ما نبقاش نقراه لكم. vous le lisez, il est devant vous، راه عندكم في الدوكيمون تاعكم. نروحوا دروك à droite. Le coefficient de réflexion et de transmission تاع la polarisation P نكتبوا بطريقه مختلفه. vous pouvez remarquer بلي كاين فرق بينهم وبين الاخرين تاع polarisation S. d'accord, donc les formules راهم قدامكم. je vais pas les lire elles sont claires. donc نروح لتحت. le facteur de réflexion que ce soit polarisation P ou le S c'est toujours est égal à R au carré. Donc le coefficient de réflexion R majuscule est égal à je m'excuse. Le facteur de réflexion R majuscule est égal au coefficient de réflexion au carré. Le facteur de transmission T majuscule il est égal à une formule, c'est NT fois cosinus θ t sur NI cosinus θ i fois T au carré. Et on peut vérifier que R plus T est égal à 1. هنا غير جو m'attarde شوية. هي في الحقيقة R plus T est égal à 1. يعني l'énergie هنا نكون نروحوا هذو les facteurs de réflexion facteurs de transmission عندهم علاقة مع l'énergie. d'accord, l'énergie réfléchie مع l'énergie transmise كي نجمعوهم نلقاو l'énergie incidente. يعني l'énergie اللي عطيناها احنا الميلو اللي ضربنا بها لو بلان هذاك كاين جزء منها il a été réfléchi وجزء منها il a été transmis. كي نجمعوهم نلقاو l'énergie totale incidente. d'accord, نلقاو l'énergie incidente. هذه c'est dans le cas اسمعوا مليح d'un milieu non absorbant. هذاك المحور هذا شوفوا الخط الفاصل بين الميليو اي والميليو تي. لو كان يكون تماك توقع ابسوربسيون خاطرش كاين دي ميليو اللي يمتصوا الطاقه. لو كان يوقع امتصاص الطاقه هاد لا ريلاسيون ما تكونش جوست. حنا ما pour le moment on va pas faire le cas هذاك. d'accord, voilà.